Guys, tap goda. Gale. Leenca darba. Gale. Kasitti gartee kaayyoon isaa biyyaa qoraan gurgurtu. Ka warri isaanii rakkoo jiru leenca as gubbat darbee. Gale. Leenci san irra guddaa chaayinaan fudhattee ka leenca darbaniif kun waa xiqqoo isa ga'a. Miskiinticha waa xiqqoo isa ga'a. Tokko qofan darbinaaf sadii afurfaa shanfaa jaafaa godhaaf. Silaa kadhachuu jiraami sadaqa. Yoon arrabsee irra gartee leenci dhufamoo yoon gartee maal dubbadhee gartee leenci dhufaa galgala fakkaraa bulaa jechuu yaadaa bulu. Oromootiyya guyyaa kanaa niin qabagaa gaayis nun irraanfatinaa. Taap godhuu gartee mata namuu gartee sooshaal miidiyaa gartee fuudhee naqee fitinaa mana. Fitinaan teenya harka keessa jirti, kiisha keessa jirti. TikTok irraa kara salaataa deemuun ni ulfaata. Miidiyaa irra jiru kanarraa gartee dhiiroo yoo manni gartee leenca naan darbuu dhiiroo. Dhiiroo namni gartee maaree naan darbuu fitinaa. Alaa wahiyaa assalaamu alaykum wa rahmatullahi wa barakaatu. Obboleeyyan Rabbi subhaanahu wa ta'ala galanni hagee walhamdulillah Rabbi nagaa walitti nu deebisee. حديث إمام مسلم وديسي أنس بن مالك رضي الله عنه وانجي عن النبي صلى الله عليه وسلم إرجما ربي وانجي أقبلت الفتن كقطع الليل مظلمة يصبح الرجل مؤمنا ويمسي كافرا يصبح الرجل مؤمنا ويمسي كافرا ويمسي مؤمنا ويصبح كافرا يبيع دينه بأرد من الدنيا. أجايب زمان قرتي فتنان الدمات فتنا يبدون ما صدع شفتو فتنا يبدون ما رفت شفتو وانجي رسولي صلوات ربي السلام عليه أقبلت الفتن كقطع الليل مظلمة أبو فتنان فولا أزديبت كقطع الليل مظلمة كقرتي هالكن قراجة أدوي تسينت هالكن كن دكانتي هالكنيت فولا أزديبت علمي فتناتنا خيسا وانتك أرغون دنديس وانتك لالون دنديس كقطع الليل مظلمة أكتشتو الكنغر تيغر راجة كان وجوههم قطعا من الليل مظلمة فول لساني قويا جهنم غافا قياما أكغرتي الكنغر راجات غراجة مدكنا الكنيت فولي ورا ربي كفري ويتشيلي تويجو چيلي تو تناف نمني غري ويتغرتي نما خنا قوسن نما هداب الرغراچا الكري راجا جا فكاتفا جاني غرتي اتي قوسن وني كسيم برباچيسو دوبا أقبلت الفتن كقطع الليل مظلمة فتناس دي بترى نمني خلبو بكان دبون نمني خنچنقمي غرتي دنيان تركو خدلغتو غمدو تنجرو خندلغن غمدو خواقبون غمدو خوان قمن غمدو دنيا تنرت ملالت أقبلت الفتن كقطع الليل مظلمة فتنان قرتيك هالكن اتو انا ولكات دكنا قرتي أجايب أزديم يصبح الرجل مؤمنا يصبح نغنم فتى الرجل قربان المرأة دبرتي اللي جل جلابيخ يصبح الرجل مؤمنا ويمسي كافرا
ganama muumina gurbaan kun isaa imaanaa mana isaatii ba isaa imaanni isaa guutuu mana isaatii be isaa imaanni isaa jabaan mana isaatii be makiinaa isaa kaafatee deema يصبح الرجل مؤمنا ويمسي كافرا قلقل جيجي كفرني ربتي ويمسي مؤمنا قلقل مو إيمانا قبا ويصبح كافرا قنما قرتي ربي كفريجر مالف دبين تنكنا تاتي مالف نمني قنما ربي تمني قلقل ربي كفرا قنما ربي تمني مالي قلقل ربي تمني قنما مالف كفرا وان جاندوبا قرتي يبيع دينه بعرض من الدنيا ديني سا غرغرة بعرض من الدنيا دنيا فايدان كم نيرت دين سا غرغرة دنيا فايدان كم نيف دنيا أمتو داف صلاة ديسي قويا قوتون صلاة إسا في صلاة والإنبيخن صلاة الجمعة صلاة قويا جمعة قرتي أمتا ميكا قرتي أمتا فان صلاة دنيا تنا نمدلقا ما لينكم بكسن دقاسم بيخو يبيع دينه بأرد من الدنيا سل نفسك لماذا قال النبي صلى الله عليه وسلم ما إفقافت مالي في إرقما ربي كنجي يبيع دينه بأرد من الدنيا مالي فجاء سيقاله إذن دوبا يبيع الدين بأرد من الدنيا تناف ويترسول صلوات ربي السلام عليه جو أقبلت الفتن كقطع الليل مظلمة يصبح الرجل مؤمنا ويمسي كافرا ورقرين كفري تنا كفر ما إسلام ما خيسابه سببا دنيات واحد دودان كفرا يو وارغ تبو دان تاساني تبو إسلام مال جئے گرتے وان فدد لگا ورقرين كفرين تن كفري گرتے لألا كفري وي كفري نعماتي كفري رب الرابو تسني كفر قرتي إسلام ما خيسابو خروج عن الملة كفرين قرتي كفر النعمات جرا نعمة ربي كفر جرا نمني نعمة ربي تيو كفر اللي بالدسين نمني قرتي نعمة ربي تيو كفر ايسا سينا بالدسين ونسينا بالدسين ولئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد ولئن شكرتم لأزيدنكم يو أنتكو سنيخن وين سنيخن الرت يو غلطنا أفقلتن إسني في نداء ولئن كفرتم يو غرتي نعماتي يكفرتنو ضدنو إن عذابي لشديد أدامني خي غرتي جبا هاي يو كنجي ربي سبحانه وتعالى دبرتين قرتي نيما جارسا كفرت رسول الله صلوات ربي السلام عليه قاف السمي والبه سمي قاف والبه جنة سينة لالي إبداس نقني لالني رسول الله صلوات ربي السلام عليه إيغا قبو أمبودا دبرتي دا وانجين يا معشر النساء تصدقنا فإني رأيتكن أكثر أهل النار يا جماعة دبرتي صدقنا أن الرقود دا قرتي بدخيجة سنركي بما يا رسول الله جانين يكفرنا جين
maalin irra guddaan keenya ibidda seennennaan yakfurna je dubartiin jalaanaf neeni gaafatta yakfurna billaa rabbi kafranii يكفرنا العشيرة ويكسرنا اللعنة جاء رسول الله صلى الله عليه وسلم عليه يكفرنا العشيرة جرين جارسا كفرا ويكثرنا اللعنة أبارسا يدوم ميسن يكفرنا العشيرة جرين جارسا كفرون جارتين جزي جارسي غرتي وأمامك واغود ايفي واجوف يوم تكا وانا غوتي جتي جرين جارسا كفرون ساري نيما جارسا كفرت نمني نيما جارس دبرتين نيما جارسا كفرت يوي بدسين تي نمني نيما ربي كفر ايسا سين ايسا سين إذن نيما ربي تنكفريني فياسي غني دورا غلطة قلت ربي يبيع دينه بأرد من الدنيا نمنخن دين ساقر قريجرا صلاة إيسي كامباني ساقرتي بكما دلقا غنم الرأيلا قلقل أولونو قصلاة تقرن بوفني هل هذا الرجل يعبد الدنيا أم يعبد الله من نمنخن دنيا قبر مربي قبر نمني غنم سبي زاخر أن اتمنى ساتي بي الكن زاخر أم به قلقل قلقل زاجا ذا تربدا سديتي قلو صلاة تقو خرن بوف نمنخن ربي ني قبر مو دنيا قبروا جرا ولهذا تناف رسول الله صلوات ربي السلام عليه تعيس عبد الدينار والدرهم جي تعيس وانتكس خساره هونغوي غرتي غبريتشي غرتي عبد الدينار جي مقابا سيف عبد الدينار عبد الرحمن بن عبد الله غبريتشي ربي عبد الدينار والدرهم تناف فتنان أمان تنا أرقمتو أكبر فتنة إرهامتون فتنة تنميو غرتي هركنا ما جرتو إربدون فتنة موبايل لما نخنا يولا التفكينيا بدون عمتون فتنة موبايلكم في دلالة صلاة نوركي قرآن قرأون نوركي دلقاچون نوركي سيقلي ورّي نمني سمارت فوني أركا قبو شوفا خرب برامتو قديف ملي الرقودة تايمي تينيا إسان نياچو جرا الرقودة زااتينيا نمني نياچو جرو موبايل سaan teessi harkaa nyaadhamu jechuulleen ati gartee nyaadhamte jechuudha ati kutte saan teessi harkaa nyaadhamu jechuun warri gartee wayita gartee rabbi irji'uunii jedhu laalli yaamalu amalan saaliyan sigalee وانغارين دلقا يا ربي ركم لما صلاة تكا دنيا نديبسا سيقاله تكا دنيا نديبسا يا رب مال قوتا موني نقدموني دلقا تمو مال قوتا لكي لالي يعملوا عملا ساليا دلقوا مغاري تكا ومغا صلاة مان صلاة ربك يتوكو جيت النجي عن خيري الدلقا خيري دلقو نديسا موبايل يو غرتي قبري رجلان ناس نما أول قبري رجلان ناس غرتي اسمهاتوين من تازياتي اسمهاتوين امتحانا نقول خيرو تنيفت خمري تنيفت وجر فتنة خيشنا ما يوجر فتنة أركنا ما يوجر إيجا يصبح الرجل مؤمنا ويمسي كافرا ويمسي مؤمنا ويصبح كافرا كلمتي هاي صلاة ديسون غرتي كفري مو كفري مت صلاة ديسون أتيجي زي كفري غرتي ربي كفر جانا وما برا برباد داسا إيجا هو ربي تكفر خاخونو غنما يانيتو مغونو ربي انتو كويچا ياو جرا
galgalaas nagayaan galuu jirra duba rabbiin subhaanahu wa ta'aalaa nu mokkore fatanaa imtihaana guddaa tarku salaati salaata dhiisuun salaata gartee laala dhumeet salaata yeroo irraa dabarsinee waa cufa dhiifnee yeroon nuti gartee moobaayil kanarra fixu jirru qofa laali hizaabimeet iskiriinni keekun siif himaa guyyatti taayimii hanga meeqa gartee hangam takka laaltu ismaartifoonii sitti himaa guddiftee xiqqeessifaa siin jaa mee guyyatti meeqa iskiriinii kana gartee bannee laalla moobaayil kana za'a meeqaa turra dhuma quraana fuula tokko qara'uu dandeenya fitinaa biraatan barbaaddaati iga yabii'u diina bi'aradi min addunyaa الدنيا زائلة دنيا ديمتو دنيا دمتو يبيع الغالي بالرخيص وان قالي وان رخيش بدتا دنيا وان رخيش آخرة وان قالي تقول دنيا وان رخيش آخرة وان قالي وانك قالي قرتي زمانا قرتي اتي ديرا خيسة جرات mana khiraa keessa teessuu fi mana ifi jaarratte kamtu irra si wayya ifi jaarratte gartee kafeete keessa teessa firiidama keessa qabda manni khiraa rakko mana khiraa keessa baata keessa godaanta gizee fedhan bayisiin jaan duniyaan akkas yabba duniyaan mana khiraati yoo itti kam duniyaan tun mana khiraati آخران مو قرتي كقلا من خيت خيفي جارت خجزي فيت قول فتي جزي فيت كفيت ذات سلا كسي أكسيت اللي ولف كيسون تاتو إيجا دنيا يجوا وان دمتو آخرة يجوا وان هفتو وان زلالم جرات دنيا يجوا ميشا دمتو دنيا مثلا روان إندومان لا لا دميات وإندومان نجرتي دنيا دنا بشان سمي بو خنا فكيسير رب دنيا دنا كما إن أنزلناه من السماء فاختلط نبات الأرض جميع بشان سمي بو بكلهم بقي بكله بكلهم دبي مغريسة تي غدته دبي دالة شومي غوغوغي ركيتا إللينس ديمان أكز جبر دنيا يجون أكز جبر ربي سبحانه وتعالى لا للمنا ما ندفع ندعا خوتي خانتو دفع لو تبرا ميشا لولا تني تلفمتي تدور غرتي جلا دارا تاتي تبرا دفع مي ومن الدنيا تنزل عالم تاوجرتي أكمل دوبا غرتي نمني دو غرتي يادو دنيا تنا كنا صوبا من دوبا أكملت أنا بيه إذن لقد كثرت الفتن في هذا الزمن بصورة مدمرة فتنان زمان خانا هيد دو تكا قرتي دمات الفتنة الشهوات لقد عصفت الآن بكثير من القلوب فتنان قرتي شهوات فتنة الشهوات فتنة شهوة فإنها لبوتينيا قلبي تينيا صوفتي جرتي عصفت أكاك الليزات الرب بزاولتي بكثير من القلوب وعبد كثير من الناس هذه الدنيا الرقودان ما قرتي دنيا دنا قبروا جرا دنيا قبروا جرا دنيا قبروا جرا ايه دنيا قبروا جرا شكيت كمالي تناف رسولي تعيسى عبد الدينار والدرهم نجي هونغوي قبرتش دينارا في درهما أبو صلاة أبو برد لقاتك كندك أبو بركنا أبو خطو حاجي ماما ندفني أبو كنا بركنا لا لا دوتي فتنة
فتنا نمني خون قرتي بيساتي ديمي بيبرادو بيساتنا تقرتي دلقا ميجرو قرتي ججيرتا ada bakhiya gargara je behe khayo sawallale garin khayo sawallale biyanama tana waraka male dake biyaraba tana waraka male dake danga qatamure sene nage ayo dalagate nage asila ibada goda dalagate namni satu kunjiru bikade mutti fasada lafa ballayis بني آدم لا لدوانو تقول سيقالوا جلا وانت كمالي بينامات نخيسة فسادا أكوما ما أقرخنا أكوما ما قرتين منخن سوشال ميديا أنكم فسادا لفبالليس فسادك سوشال ميديا انقبو فسادك غرتي ميديا نمو متمتتي درتي بر غرتي دور مال تجرا دور ريدون خنا نمو غرتي خريدون قبو ريدون چقس بيتي بارے نکرتاتے مارے نکرتاتے ريدون انغرتي وادبرسون دبين جبدو ودوم ريدون نكسي جرو غرتي تي في لوفه هيا بول هنا ابو لا بلو چخيس جرا برابر چخيس جرا چخيس لا غوتا TV خنا غرتي انتينا غودا خنا غرتي موتما وني غوتي TV نما توكو قب اچيران ديشني دوف لا ديشا دوف ديشني دوفه نمو غرتي ريموت كنترول بير خاي جارسكون جارتي نسين تيسي اسا غرغلچ ور مغالاتي بي دبي درودي بي بكر وني سمبول با تولچا استاي غرغلچ سيجنال غرتي channel ادا خنا رخاي ريموت كنترول بير خاي ريموت كنترول بير خاي دي اكسي جيرايچو خنا نوخاي خماري نوخاي تابي عربار نوخاي تابي اندي رخاي تابي ماري رخاي ايكو غرتي ماليچو اما فتنا غرتي من سنت فتنا غرتي فيلم موفي ادا فتنا غرتي وانا ادا لا نمني جي خان دلغتا خان قراتي ديما خان مال غدا يروناتي ندمت زورا دور وتكسروا انتات مكورين دلو خنجيرو دي شخي غرتي ريموت كنترول يرك قبته TV duratti gizee gartee dabru fi diisha yoo ol bira laalte diishni taayimii namaa fitu jiru. Taayimii namaa daaraa godhuu eegalee jechuudha. Namuma namana diishachuu gubbaa kaayyatee aboo gamas garagalchi gamana garagalchi maal godhi as gidha khalaas. Hanga gartee xaabiyaa adda addaa ta gartee xaabiyaa mootummaa onni gootu warra diishaa kana gartee ol koranii diisha isaanii kana gartee duraa garagalchanii yaccabsanii gartee duraa fuudhan. Aya durati teeppii gartee kaasetatti waraabee namni kun kaasetaa facee. Kaaseta kana gartee ajaa'iba gaa sagaleen ta'e waraabamtee kaasetaan dabruu san dubbii ajaa'ibaati. Oduma kaasetni kasitti afarsee magaalaa uwwisee kaasetni owwa biraa jiru CD'n dhufe. Laal CD'n dhufe. Aboo CD maraa tokko kunoo kana CD maal jaanii namuu CD'nis guute namuu CD kishat deemaan. Duraan kaasetaan deemaa mire. CD'n dhufee ka CD ajaa'ibaa. CD dhufteetuma miimooriin daaraa goote. Kaaseta CD kuchisee mire. CD's miimooriin dhufteetuma maasalaamaa goote. Miimoorii keessa guuttattee bakka mobaayil keessa kaayattee waan cufa dhagaasta. Ganaa bari dubbiin intarneetiin jabaanne beekadhuma. Achii mobaayil tokko dhufe. Mobaayil kun gartee mobaayil haloo kan maja'u jechuudha. DVD momaal oofetti waan jiru kan keessa hambisee sedduu jira. Tayyaan hin beekne. Sigalee mobaayil haloo takka gartee haloo jedhu dhufe jechuudha. Kaan irraa kaan.
deemee gartee arra ismaartifoonii wanni namayyuu miidiyaa namuu mata mata qaba. Namuu gizee gartee nama arrabsuu fedhe maareera sheer naa godha. Maareera naa dabarsa. Gizee kan fooqii irratti ol baanii wal arrabsanii mire. Akkasii bar. Fooqii irra wal baanii wal arrabsan. Gizee kan karaa irratti eeggattee arrabsiti. Karaa irratti eegee booti maal naan jette jee eeggata. Amma karaa irratti eegsatti karaan guddaan ni jira jechuun TikTokii. Intala warra maarreessanii sheer naa godha. Gurbaa maarreessanii sheer godha. Sheektichi san irratti sheer naa godha. Taphee kana kunoo akbar fitna. Akbar fitna. Irra hamtuu gartee fitna. Sanarraan jirtu jechuudha. Biduuni shakkin namni kun akka fedhe asirraa wal arrabsee ka fedhe namayyuu gartee waan fedhe ja'a miidiyaa mataasaa qaba. Akkanatti gartee ashgalu naas nama kana mashguula godhanii namni kun akka gartee inni qaraane akka inni duuniima jalate duuniima tan akka gabbaru kami goonaa. Namni kun duuniima qofa akka gabbaru kami goonaa. TikTok irraa karaa salaataa deemuun ni ulfaata. Miidiyaa irra jiru kanarraa gartee dhiiroo yoo manni gartee leenca naan darbuu dhiiroo namni gartee maaree naan darbuu fitina. Dhiiroo yoon arrabsee naa wanni godhamu akkam. Yoon arrabsee irra gartee leenci dhufamoo yoon gartee maal dubbadhee gartee leenci dhufaa galgala fakkaraa bulaa jechuun yaadaa bulu. Oromootiyya guyyaa kanaatan niin qabagaa guys nun irraanfatinaa taap godhuu gartee akkana eessaa galaree duuba gartee as gubbaa maallaqaa jira san gubbaan fidee maallaqatti godha jechuudha. Uummanni ijatti xiqqaatu kun fitinaa gartee ibaadatu duniyaan akkana. يبيع دينه بأرد من الدنيا أتي مال برباد دميت مال تقرتي وني قرودي ديمتات أسمر خالتاو خال كنيس أسمر كاترابل خسوبين سلانة خواتك كنغونة قرآن كرانة متى نمو قرتي سوشال ميديا قرتي فودي نكي فتنا منا فتنان تنيار كخيزي جرتي خيش خيزي جرتي سيقاله رسول صلوات ربي السلام عليه عن دنيا اسن راسو دو جيبر عن دنيا اسن راسو دو ان شاء الله بورو في ديبنا اسر دامنا ان شاء الله نيجا بورو بكتنرا بفتناتنا تديبنا كسي يرخينيا لا دبيتنا guys تاب غدا ياله lenca darba igale akkasitti gartee kaayyoon isaa biyyaa qoraan gurgurtu ka warri isaanii rakkoo jiru leenca as gubbat darbee igale leenci san irra guddaa chaayinaan fudhattee ka leenca darbaniif kun waa xiqqoo isa gaha miskiinticha waa xiqqoo isa gaha tokko qofan darbinaaf sadii afurfaa shanfaa jaafaa godhaaf silaa kadhachuu jiraami sadaqaa akkasii nageetta. Assalaamu alaykum warahmatullahi wabarakatuh.